نجم نقول لك خذ من كبار التجربة خبرتها، وامشي على منعتها، وديما العزايم عالية ثبتها، وبالك خصاص العقل تصنتها. خذ من كبير الهمة نظيف ما عدنا ثابت وصافي دمه، مدى العمر ما عدوا عليه مذمة، كريم والكرم في الناس اللي مخالطها، زي الغدير ينزح ويقعد جمة، خير من أصباخ الملح على كثرتها، ومعروف اللي يشمر ويصفن كمة وياخذ عليك المشكلة برمتها، يدلك على الشور السقيمة أمه، ويحميك من الأيام في برمتها. اللي قال ثابت في الكلام يتم، يرجع خيوط مصرمة الكبتها، وابعد على اللي خلطوا في اللمة، وموشي غريبة لمها يشتتها مسانيح تتهيتر وشي ما ثم. امخذ مية تعرضك رغوتها، اللي تقول هذا هو يرحم أمه جبد السلاسل في قفاك خرتها، اللي تقول هذا هو يرحم أمه، أمه بكت من كبرها ووحدتها، ولا ليه لا من فم لا من كمة، وزيد لا حقاتها ذنوب من دعوتها، والأيام راهي لفع عقد سمة، والأيام برشا ناس ما فهمتها، كانت صقورة عالية في القمة، على سهم ساعة طيحة خلتها، وسيور كل واحد ظليم يضمه، والأيام ديما دايرة عجلتها. خذ من كبار التجربة خبرتها، خذ من اللي داري ضيمة، ومن العلو ما ينزلش كان بميمة، مدي العمر ما عدوا عليه ذميمة، وخابر خطاوي الخيل من قربتها، وشارب من أهل دين وتعاليمه، دوباش عينه يهز ويهبطها، ويفزع اللي ناضل عجاج وغيمة، منين صغرت تعيش على ناقتها، رباية فحولة من ضناوي الخيمة، خيمة كرم والخيل في رتعتها، وابعد على اللي يغلطوا في السيمة، ولا يفرزوا القعدان من بكرتها، لا يفرزوا النعناع من الغريمة، تجيب المرأة وتموت من غصرتها، تجيب المرأة المقروع ديما ديما يفك بنت عمها راكبة جحفتها، تجيب المرأة الأجواد ليهم قيمة على النار تقعد بيتها قدرتها، تجيب المرأة الملبوب ويدا سقيمة نار جعبتها يوم الملاط مرتها، تجيب من عيونها حارات جحيمة يزعز كلمة عيب ما يفوتها، تجيب الذكر يدخل أمواج عظيمة يجلب أقوات الخوت ويقوتها، تجيب المرأة وتجيب كلها ميمة وتعرف أطناب البيت من بهجتها، استغفرت نقضت لي جروح قديمة وناس ياسرة ما مرها عشرتها. خذ من كبار التجربة خبرتها.